سلام همه زبان آموزان عزیز، امیدوارم حال دلتون عالی باشه. امروز میخوایم کلمات و اصطلاحات مهم کریسمسی رو با زبان ترکی استانبولی یاد بگیریم. پس لطفاً تا آخر این ویدیو مهم با من همراه باشید. خود کریسمس به ترکی میشه نوئل. نوئل یعنی کریسمس. نوئل. درخت میشه آج. کریسمس هم میشه نوئل. حالا درخت کریسمس میشه نوئل ağacı. نوئل ağacı یعنی درخت کریسمس. نوئل بابا یعنی بابا نوئل. نوئل بابا. بابا نوئل. هدیه تو زبان ترکی استانبولی همون هدیه میشه. حالا هدیه کریسمس میشه نوئل hediyesi یعنی هدیه کریسمس. نوئل hediyesi هدیه کریسمس. نوئل gecesi شب کریسمس. نوئل gecesi شب کریسمس. گجه به معنی شبه. نوئل gecesi میشه شب کریسمس. Yılbaşı یعنی سال نو. Yılbaşı سال نو. Yılbaşı. Yılbaşı gecesi یعنی شب سال نو. Yılbaşı که میشه سال نو، گجه هم گفتیم میشه شب. حالا Yılbaşı gecesi میشه شب سال نو. یعنی یل هم میگن به سال نو یعنی سال جدید. Yılbaşı partisi یعنی جشن سال نو. پارتی که همون پارتیه. Yılbaşı partisi جشن سال نو. کار یعنی برف. کار برف. Işıklar چراغ‌ها. Işık یعنی چراغ. Işıklar چراغ‌ها. çam ağacı درخت کاج. çam ağacı درخت کاج. süs به تزیینات میگن. süs تزیین. کار توپو گلوله برفی. کار که میشد برف. توپ هم میشه همون توپ. حالا کار توپو گلوله برفی. کاردان آدم یعنی آدم برفی. کار که میشد برف. آدم هم میشه آدم. کاردان آدم آدم برفی. حالا برای تبریک کریسمس میتونیم بگیم مutlu noellar یعنی کریسمس مبارک. مutlu یعنی شادی خوشحالی. noellar کریسمس. mutlu noellar کریسمس مبارک. برای تبریک سال نو هم میتونیم بگیم yeni yıl kutlu olsun یعنی سال جدید مبارک. yeni یعنی جدید. yıl هم که میشه سال. kutlu olsun یعنی مبارک باشه. yeni yıl kutlu olsun سال جدید مبارک باشه. mutlu yıllar سال جدید مبارک. mutlu yıllar سال جدید مبارک. mutlu که یعنی در واقع خوشحال شادی. یلار یعنی سالها. mutlu yıllar سال جدید مبارک یعنی جفتش هم میتونید استفاده کنید. توی یعنی yıl kutlu olsun رو میتونید استفاده کنید و همینطور mutlu yıllar جفتش هم درسته.